салом мухлисон ва ҳаводорони барномаҳои телевизиони Регар. Бозам барномаи ҷадиди варзиш аст, меҳмони кошонаҳои шумо. Мо ҳоли ҳозир дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 119 қарор дорем ва доир ба варзишгароне ки дар тобори ин муассиса машқу тамрин мекунанд бари шумо маълумот додем. Моро ҳамроҳӣ намоед. تکواندو صنعت جنگی کره به شمار می‌رود که 2000 سال پیش پیدا شده است. کلمه تکواندو معنای دست و پای را دارد. از منبع‌های تاریخی برمی‌آید که تکواندو با مانند دیگر صنعت‌های جنگ در کیتای، ژاپن و کره نقض رواج یافته است. در حال حاضر در تمام جهان نمودهای تکواندو، ETF و WTF عمل می‌کند که شهروندان زیادی را به خود جلب کرده است. فدراسیون تکواندوی جهان سال 1973 تأسیس یافته و این تشکیلات جهانی 206 مملکت اعضا می‌باشند. تکواندوی زمانوی ورزش دوست‌داشته جوانان است. امروز در این رشته ورزش قریب 22 میلیون آدم در 140 دولت دنیا شغل می‌ورزند. سال 1994 تکواندو WTF از جانب کمیته بین‌المللی المپی با بازی‌های تابستانه المپی وارد کرده شد که ورزشکاران اولین مرتبه در بازی‌های المپی سیدنی بین همخواه آزمایی نمودند. در جمهوری تاجیکستان نیز این نمود ورزش زیاد پهن گشته است. بهره زیادتر جلب نمودن نورسان و جوانان به مشغولیت‌ها از جانب حکومت جمهوری تاجیکستان تالارها و شرایط خوب بهره تمرین ورزشکاران مهیا شده است. من سیفالدین جمشید مربی مکتب ورزشی شهری ترسونزاده اوید به تکواندو و WTF هستم. مدت 1 سال می شود که در مؤسسه تحصیلات عمومی 119 برای برنامه دولتی طرز حیاتی سالم برای مسابقه‌های بین‌المللی در بازی‌های المپیک اشکال مثلی دشت نظر جوگیرن اشتراک کنند پرچم دولتان را بردارند. 1 سال می شود که در اینجا شاگردان فعالانه در مشق‌ها اشتراک کرده در تمام مسابقه‌های شهری و جمهوری اشتراک کردند. در مسابقه‌های بین‌المللی با آمادگی دارند. همین زمان 8 نفر دستاوری مدال‌های نقره و برنجی جمهوری داریم. بینندگان عزیز، بخش نوگاه‌های عالمی ورزش است. منظور شما یک جای تماشا می‌کنید.
استقلال دوشنبه در دور 16 مسابقه قهرمانی فوتبال تاجیکستان میان دسته‌های لیگ عالی ریگارتادز شهر تورسونزاده را با حساب 3-1 شکست داد. این بازی مرکزی دور 16 روز شنبه 15 اکتبر در ورزشگاه مرکزی شهر دوشنبه برگزار شد. نیمه اولی دیدار با حساب 1-0 به نفع مهمانان خاتمه یافت. گل ریگارتادز را سنجر براتوف لگیونر ازبکستانی در دقیقه 38 به دروازه میزبانان زد. در نیمه دوم بازی منوچهر جلیلوف، فتح‌الله فتح‌الله‌یف و دیوید ماوتور 3 گل بر ثمر رسانده و استقلال 3 امتیاز آوردند. همچنین منتخب جوانان تاجیکستان که در بازی چهارک نهایی مسابقه قهرمانی فوتبال آسیا میان بازیگران زیر 19 ساله از تیم ژاپن با حساب بزرگی 0-4 شکست خورد. از حق شرکت در دور نیمه نهایی محروم شد. این بازی شب 24 اکتبر در ورزشگاه ملی شهر منامه بحرین برپا گردید. فوتبالبازان جوان ژاپنی در هر دو قسم بازی به دروازه منتخب تاجیکستان 2 گل زدند. اوگاوا کوکی در دقیقه 8 حساب را باز کرد. گل دوم را دوان ریتسو در دقیقه 18 به هدف رساند. اوگاوا کوکی در دقیقه 73 حساب را افزون نمود. گل چهارم و نهایی را یوتا ایواساکی در دقیقه 88 به دروازه منتخب تاجیکستان وارد کرد. در شهر تورسونزاده که زاده ورزشگرانی بزرگ است، تالارهای ورزشی تحصیل داشته است که جوانان و نورسان در رشته ورزش تکواندو و تیف مشق و تمرین میکنند. در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 119 یک تالار ورزشی زمانوی عمل میکند. ساکنانی که فرزندانشان در این تالار مشق و تمرین میکنند چند سال پیش از منطقه زیر آب شونده راغون و شهر تورسونزاده کوچ بسته بودند. حال حاضر ساکنان دهات از این شرایط فراهم آورده حکومت جمهوری تاجیکستان و رهبریت شهر تورسونزاده شاد و ممنون میباشند. در این تالار ورزشی برادران حسن حسین حسنوف و خواهرشان مهیا مشق و تمرین می‌نمایند و در چندین مسابقات‌ها غالبیت به دست آوردند. در این مؤسسه هم مشق می‌کنم و هم تمثیل می‌کنم. من با دستگیری استادم سیف‌الدین جمشید به این مرحله‌های بلند رسیدم. من می‌نداری خدا با پیشوای ملت محترم جناب عالی می‌رسانم که برای ما چنین شرایط‌ها را مهیا نموده است و ما در آینده نقشه داریم که در مسابقه‌های المپیک اشتراک نموده پرچم دولتمان را تاجیکستان را در بین دیگر دولت‌ها بلند برداریم. من حسن و مهیا خواننده صنف 8 مکتب هستم 19 شهر و با دستگیری استاد خود سیف‌الدین جمشید به این خلاهای بلند رسیدم و من می‌خواهم که در آینده در دیگر کشورها پرچم تاجیکستان را بلند بردارم و من می‌نداری خود را به جناب عالی محترم امام علی رحمان می‌رسانم که چنین شرایط‌ها را برای ما مهیا نموده است. شاگردان این تمرینگاه زیاده از 50 نفر را تشکیل می‌دهند که چند از آنها در مسابقات‌های جمهوریوی شرکت ورزیده صاحب چندین مدال و افتخارنامه‌ها می‌باشند. من هدفتم اینجام خواننده صنف هفتمی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 119 میباشم. من طوری 1 سال میشود که در این ورزشگاه مشق میکنم. ما از اساسگزار صلح و وحدت پیشوای ملت محترم امام علی رحمان می‌داریم.
Саидакбар Бобоҷонов яке аз варзишгарони хурдсоли ин толори варзишӣ ба ҳисоб меравад, аммо ӯ дар дили кӯчаки худ умеду орзуҳои зиёде мепарварад ва мехоҳад дар оянда парчами миллатро дар майдонҳои бузурги ҷаҳон баланд бардорад. ман Бобоҷонов Саидакбар тӯли як сол аст дар ин машқи теквондо ВТФ машқ мекунам. Ман дар 4 мусобиқа иштирок карда сазовори 4 медал ҳастам. Ман аз устодам Сайфуддинов Ҷамшед миннатдор ҳастам. дар оянда мехоҳам ки берун аз кишвар парчами Тоҷикистонро баланд бардорам. Директори муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 119 Акимҷон Афонов аз ин варзишгароне ки дар ин толори варзишӣ машқу тамрин мекунанд умедҳои зиёд дошта баҳри дар мусобиқотҳо ширкат варзидани онҳо кӯмакҳои худро мерасонад. ӯ ният дорад ки дар ин толор ба ғайр аз теквондо намудҳои дигари варзишро ташкил намуда тамоми ҷавонони наврасони деҳаро ба варзиш ҷалб кунад. муассисаи мо аз тарафи мудирияти минтақаи зериёбшавандаи Роғун бо ташаббуси ҷаноби олӣ пешвои миллат асосгузори сулҳу ваҳдат Имомалӣ Раҳмон сохта шудааст ва барои оилаҳои муҳоҷиркардашуда аз минтақаи зериёбшавандаи Роғун кӯчонида ба ин ҷо оварда шудаанд ки фарзандони онҳо дар ҳамин муассиса ки дорои 1176 ҷойи нишаст, толори варзишӣ, маҷлисгоҳ ва 64 синфхона иборат аст ва тамоми синфхонаҳо, синфкабинетҳо ва кабинетҳои фаннӣ муҷаҳҳаз гардонида шудаанд ки тамоми шароитҳоро барои ояндаи насли наврас ва ҷавонон муҳайё кардаанд. муассилини таҳсилоти миёнаи умумии рақами 119 шаҳри Турсунзода дар толори варзишӣ ба машқу тармини намуди теквондо ВТФ фаро гирифта шудаанд ки барои оянда дар рӯҳияи ватандӯстию ватанпарварӣ ва омода намудани онҳо ба тарзи ҳаёти солим кӯшиш карда истодаем ва миннатдории худро ба пешвои миллат асосгузори сулҳу ваҳдат ҷаноби олӣ Имомалӣ Раҳмон мерасонем ки барои ин оилаҳо чунин ғамхорӣ кардааст ва бачаҳо бо аҳолии маҳал ва сокинони дигар гирду канори маҳалла дӯстӣ пайдо карда ба варзиш машғул ҳастанд. бинандагони азиз, дар ҳамин лаҳза барномаи мо ба итмом расид. то барномаҳои минбаъда шоду пирӯз бошед.